رب جي سهاري هون. تون الله جو بڻجي وڃ ته الله تنهنجو بڻجي ويندو. سنڌيء ۾ چوڻي آ ته جنهن جو رب تنهن جو سڀ. چمڪتي هين نجومون ڪهڪشان تيري سهاري پر. نه توهان دل سان نه ٿا ڳالهايو. توهان ويجهڙائي نه ٿا ڳالهايو پري وارا ڪيئن ڳالهائيندا يار. سبحان الله جا لفظ گونجڻ گهرجن. سبحان الله جو ورد گونجڻ گهرجي. چمڪتي هين نجومون ڪهڪشان تيري سهاري پر. کڙا هي بن سهاري آسمان تيري سهاري پر. چمن کو سينچتا هي باغبان تيري سهاري پر. بناتي هين پرندي آشيان تيري سهاري پر. ڪسانون ڪي مشقت ڀي مولا تيري ڪرم سي هي. کڙي هين لهلهاتي کيتيان تيري سهاري پر. ڪوئي بنده ڪسي بندي ڪي بگڙي ڪيا بنائي گا. سڀي بندي يهان زنده فقط تيري سهاري پر. در در تي وڃ، گهر گهر تي وڃ، ماڻهن کي الله جو نالو سمجهاء، ماڻهن کي مديني جي مير جو پيغام سمجهاء، ماڻهن کي شرڪ کان بچائڻ جي ڪوشش ڪر، ماڻهن کي بدعت کان بچائڻ جي ڪوشش ڪر، ماڻهن کي ظلم کان بچائڻ جي ڪوشش ڪر، ماڻهن کي ظلمت کان بچائڻ جي ڪوشش ڪر، ماڻهن کي ضلالت کان بچائڻ جي ڪوشش ڪر، ماڻهن کي گمراهي کان بچائڻ جي ڪوشش ڪر، ماڻهن کي مديني جي مير جي سنت جو دڳ سمجهاء. تڪليفون به اينديون، امتحان به ايندا پر برداشت ڪرڻو پوندوئي. پاڻ ۾ سهپ جو مادو دا، رب جو قسم مان مديني جي مير جي اخلاقن تان صدقي وڃان. هڪڙي ڪراڙي ڪافرياڻي هئي، منهنجي سائينء جي پاڙي ۾ رهندي هئي. گهر جي ٻهاري ڏئي گند گڏ ڪري رکندي هئي. جڏهن مديني جو مير لنگهندو هو، اها ڪراڙي ڪافرياڻي گهر جو گند آقا جي مٿئون اڇليندي هئي. گهٽ وڌ به ڳالهائيندي هئي. ان جي روز جو معمول هو. ٻه ٽي ڏينهن گذريا، گاريون به ڪونه هون، گند به ڪونه هو. مديني جي مير فرمايو، صحابين کي جاچ ته ڪيو، اما ڪراڙي ڪاڏي هلي وئي؟ صحابين عرض ڪيو، قبلا! سائين جن الائي ڇو ٿا پڇن؟ سائين جن فرمايو، مري وئي آ ته مالڪن کي عذر چئي چئونس، بيمار ٿي پئي آ ته بيمار پرسي ڪري چئونس. صحابين عرض ڪيو، قبلا! هوء ته ٽٽي ڪافرياڻي، روز توهان کي تڪليف ڏيندي آ، گند سٽيندي آ، گاريون بڪيندي آ. سائين جن فرمايو، توهان سچ ٿا چئو، ڪافرياڻي به آ، منهنجي دشمنياڻي به آ، پر مان محمد ڪريم جي پاڙيسرياڻي به ته آ. پاڙي وارن جا به حق آهن. توهان وڃي جاچ ڪيو ته اما ڪراڙي ڪاڏي وئي؟ صحابين جاچ ڪئي، اما ڪراڙي بيمار ٿي پئي آ. مديني جو مير پنهنجي غلامن سان گڏجي ان ڪراڙي ڪافرياڻي جي در تي آيو. منهنجي سائينء ان امڙ ڪراڙي کي سڏ ڪيو. ڏڪندڙ هٿن سان هوء دروازي تي آئي. آقا جي چهري انور تي نظر پئي. دهلجي وئي. خبر ناهي پلاند وٺڻ آيا آهن الائي ڇا. ڪراڙي چوڻ لڳي، قبلا! ڪيئن تڪليف ڪئي اٿو؟ منهنجي سائينء فرمايو، اما! ٻه ٽي ڏينهن گذريا. گاريون به ڪونه هون. گند به ڪونه هو. مان کي ڳڻتي ٿي پئي. امڙ منهنجي الائي ڪاڏي وئي. مان پنهنجي ساٿين کي چيم، جاچ ڪري ڇو؟ اگر امڙ مري وئي آ، مالڪن کي عذر چئي چئونس، اگر بيمار ٿي پئي آ، بيمار پرسي ڪري چئونس، امان خبر پئي ته تون بيمار ٿي پئي آن، مان محمد ڪريم پنهنجي ساٿين سان گڏ تنهنجي بيمار پرسي ڪرڻ آيو هان. ڪراڙي ڪافرياڻي چوڻ لڳي، قبلا! مان ته سڄي زندگي توکي ئي ايذايو آ، تون منهنجي در تي منهنجي طبيعت پڇڻ آيو آن. سائين جن فرمايو، هائو امان، اهو تنهنجو اخلاق هو، هي محمد مير جو اخلاق آ. نعرہ تڪبير شان مصطفيٰ شان اهل بيت شان صحابه نعرہ تڪبير. ان جي ڪري ته رب جي قرآن آوازو ڏنو وانک وانک لعلي خلق عظيم. ابو ٿو چوي ته منهنجو پٽ اخلاقن وارو، استاد ٿو چوي. چوي، منهنجو شاگرد اخلاقن وارو، مرشد ٿو چوي، منهنجو.